منتخب المغرب يتربع على قارة افريقيا، يحاول احتلال قارة افريقيا ليس بالكلام فقط وانما بالعمل. اسس قاعدة حقيقية للعمل الرياضي المحترف. ها هو يعطي المنتخب خيرة اللاعبين. كان المنتخب كعادته فريق واقعي، درس جيدا، ضغط عليه عاليا واجبره للعب الكرات الطويلة. في الشوط الاول كان الافضل من حيث الفرص. المنتخب كان يلعب بخطه، احنا نقول لك خطه، فريق منظم تكتيكيا. من ناحية الاندفاع البدني شفنا فريق منظم يغير طريقه اللعب. بدات بمستوى، انا شفت tout à fait d'accord مع مزوار. يعني انا عجبني التعامل التكتيكي تاع هذا وهذا l'entraîneur هذا عجبني بزاف. Bon, je veux rien dire, je n'ai rien dit, mais التعامل التكتيكي. تفضل، معليش، tu peux dire رايك انت. J'ai pas la prétention de dire ça, mais التعامل التكتيكي تاعو عجبني بزاف. Tactiquement يلقى الحلول كما قال عرفات. Le plus important, c'est la connexion entre les joueurs. Il y a une grande connexion, c'est pour ça qu'ils ont avancé. À partir de la بالك 35 minutes حبس la connexion هذيك ولا ما يلقاوش بيناتهم ولا.